بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، ثاني يوم مكتوب جمعنا مت في أربعة يوم عبد الله، أي كون نن باص راي أم بي جم لون جيم هاي ربع يوم كو تارين في سارب، أي من نن جم جاب دام جمعنا عبد الله في يوم سوم لب نو في سن دير ربع إمام شافعي دل كون جيت ها. វិជ្ជាកាតព្វកិច្ចរបស់រាល់អ្នកដែលកាន់សាសនាឥស្លាមទាំងអស់គួរតែរៀនភាសាអារ៉ាប់ហើយជាយាមរៀនសូត្ររហូតតទៅពួកគេអាចសូត្រសាហាដាទាំងពីរហើយអាចសូត្រកូរអានសូត្រគីតាបរបស់អល់ឡោះហើយនឹងសូត្រស៊ីគៀតមួយចំនួនដែលឥស្លាមបានដាក់កាតព្វកិច្ចទៅលើពួកគេតាក់ទងជាមួយនឹងទឹកដូចជាទឹកកាវនៅក្នុងការសាឡាតតស្បេសូត្រអត្តហ៊ីយ៉ានៅក្នុងសម្បាសយ៉ាងហើយបើសិនជាពួកគេរៀនកាន់តែស៊ីជម្រៅដើម្បីស្វែងយល់ពីគីតាបដែលសរសេរជាភាសាអារ៉ាប់ឬក៏ប្រគំអ៊ីស្លាមផ្សេងទៀតវាជាការប្រសើរទៅដល់ពួកគេសម្រាប់ពួកគេអ៊ុមរបិនអាលខតបគាត់បាននិយាយថាចូលអ្នកទាំងអស់គ្នាសិក្សានិងរៀនសូត្រពីភាសាអារ៉ាប់ព្រោះវាគឺជាផ្នែកមួយនៃសាសនារបស់អ្នកទាំងអស់គ្នាហើយចូលអ្នកទាំងអស់គ្នាសិក្សានិងរៀនសូត្រពីអ្វីដែលជាកាតព្វកិច្ចរបស់អ្នកទាំងអស់គ្នាព្រោះវាគឺជាសាសនារបស់អ្នកទាំងអស់គ្នាអាល់ហ្វារ៉ូគាត់បាននិយាយថាអ្នកដែលពូកែភាសាអារ៉ាប់វាតិចណាស់ដែលថាគាត់មិនពូកែនៅមុខវិជ្ជាផ្សេងទៀតហើយអ៊ីម៉ាមឆាហ្វីនៅពេលដែលគាត់និយាយអំពីប្រការពិតអះនៅក្នុងសម័យគាត់ហ្នឹងមានគេសួរគាត់ថាហេតុអ្វីបានជាប្រការពិតអះចេះតែកើតឡើងគាត់ឆ្លើយថាដោយសារតែមនុស្សបានបោះបង់ភាសារបស់ពួកគេអលីម៉ាមអ៊ីប៊ីនតៃមីយ៉ាគាត់ថាភាសាអារ៉ាប់គឺជាផ្នែកមួយនៃសាសនាឥស្លាមហើយការដែលយើងយល់ដឹងពីភាសាអារ៉ាប់គឺជាកាតព្វកិច្ចរបស់យើងទាំងអស់គ្នាហើយការដែលយើងយល់កូរអានយល់ស៊ុនណាគឺជាកាតព្វកិច្ចរបស់យើងហើយយើងមិនអាចយល់បានទេកូរអាននិងស៊ុនណាហ្នឹងរហូតដល់យើងយល់ភាសាអារ៉ាប់ដូច្នេះអ្វីដែលមិនអាចដូច្នេះការរៀនភាសាអារ៉ាប់ហ្នឹងគឺជាកាតព្វកិច្ចរបស់យើងព្រោះយើងមិនអាចយល់ភាសាកូរអាននិងស៊ុនណាបានរហូតដល់តែយើងចេះភាសាអារ៉ាប់អ៊ីម៉ាមអ៊ីប៊នហាសាំគាត់បានដាក់កំហិតទៅលើអ្នកដែលចង់រៀនហ្វីកហ្នឹងត្រូវតែរៀនអ៊ីលមូណាហូហើយនឹងភាសាអារ៉ាប់ជាមុនសិនឥឡូវយើងចាប់ដើមមកជួបជាមួយនឹងអាប់ឌីឡាសឡាមអាឡៃគុំអាប់ឌីឡាអាឡៃគុំសឡាមاليوم انت ستتحدث عن لماذا نتعلم اللغه العربيه فنبدا ان شاء الله بسم الله الرحمن الرحيم الحمد لله من ميز الانسان باللسان اي اللغه وصلاه وسلاما على من اعرض عن الحق بالبرهان نبينا محمد صلى الله عليه وسلم وعلى اله وصحبه الذين اتبعوه في المشيه والمكره فأحبوه وبلغوا رسالته وبينوه أفضل بيان ومن تبعهم بإحسان إلى يوم الدين. موضوعنا اليوم لماذا نتعلم اللغة العربية؟ أولا لنعرف ما هي اللغة. اللغة هي الرموز وعلامات يتفق عليه مجموعة معينة ليتبادل به الحديث. ولتعلم أي لغة له أربع أركان، في أركان مخرجات وفي مداخلات، ففي مثلا الاستماع على من المداخلات والقراءة، ومن المخرجات التحدث مثل ما نتحدث إليكم الآن والكتابة، فهذه موجود في كل لغة. وكل لغة ليسمى لغة لا يخلو من ثلاثة أمور: أولا أن يكون وسيلة للتخاطب بين مجموعة معينة من البشر، ثانيا أن يكون أهم أداة من أدات التفكير، يعني فاللغة هي أداة للتفكير، تفكر عن شيء بلغتك، تتحدث أول شيء الذي نتحدث عليه الآن سبقه التفكير في رأسنا ثم أخرجناه. ثاني شيء هي وعاء العلم والمعرفة تحفظها الكتابة من الضياع. عبد الله ممكن نشارك في الشاشة حقتك؟ نبدأ بالمين؟ ممكن مرة ثانية باختصار؟ فاللغة العربية هي الوسيلة والعلامات
اللغة عفوا هي الوسيلة والعلامات التي تتفق عليه مجموعة من البشر ويتحدثون بها. هل الاتفاق إما أن يكون فطرة أو يتفقون فيما بينهم مباشرة هكذا؟ وهذا قليل، الفطرة هو العامة. وهناك ثلاثة أمور لا بد فيه من أي لغة. أولا الوسيلة الأولى للتخاطب بين البشر، أهم هي ثانيا أهم آلة من أدوات التفكير، ثالثا هي وعاء العلم والمعرفة وتحفظها الكتابة من الضياع. ngay từ ngọc nế và top thì Abdullah bật màn iftitah chỉ mùi nâng tahmid hamdulillah hay nâng salawat hay nâng tiay quạt nijay pi pizza chỉ tu tử quạt ha pizza cái prà sản rap bay cổ lòng thì mùi pizza cứ sản rap tụt thôi sản rap ở dân tụm nẹt tụm lòng nế ở viên mình đấy thì pi pizza cứ chia rap bỏ mùi để thôi mà nữa ai kịp thì chào nà bán thời tiết bấy phía xa cứ chia chức năng được coi chia vị ạ cứ chia ở vây vị giá đây sản phẩm tục chấm này đứng nâng chấm này vị chia đòi dân sở xe vị tục nông tận đà وهذه الأمور الثلاثة توجد في جميع اللغات. أما الذي يميز اللغة العربية أن بأنها لغة الدين الإسلامي، فبها نزل القرآن وبها تحدث النبي صلى الله عليه وسلم، فالقرآن نزل باللغة العربية. قال تعالى إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون، وقال كتاب فصلت آياته أي بينت غاية البيان قرآنا عربيا لقوم يعقلون. والرسول صلى الله عليه وسلم خاطب قومه العرب بلسانهم، قال تعالى وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم. وهكذا فإن الأساسين الأولين لهذا الدين يعني دين الإسلامي، أساس الذي يقوم عليه وأركان الدين الإسلامي هو الوحيين القرآن والسنة، وكل والقرآن باللغة العربية والسنة كذلك باللغة العربية. نعم عبد الله قد هاب في ساعة جدو تر كي براز مرب بي لك بي قوم نو بي نمان بجأ khẳng đáng. Hãy chúng ta pizza Arab là cái nào pizza là bao pizza Arab từ lớn nè, từ chi pizza để là bao bàn bởi cho Quran tam rồi vậy pizza Arab. Hãy chi pizza để Nabi sallallahu alaihi wasallam bán đo chấm nét đường Islam tam rồi vậy pizza Arab. Hãy được Allah bàn firman được trong Quran ha inna nahnu nazzal inna anzalna Quranan Arabiyan la'allakum ta'qilun. Cứ Allah ban bình chạy thác quát ban bình chọc Quran cứ chỉ phía xa Arab. Hồi nước nói dân mùi tiết kitabun fussilat ayatuhu. Quran cứ chỉ kitab để trở Quran cứ chỉ khôn clear để trở ban kê bỏ sai, trở ban kê bình dấu dàng chí bác lúa. Hồi vì cứ chỉ phía xa Arab xâm rạp nẹ từ ngọc nghĩa đâm bấy dấu đừng nâu với đạo Allah trong rạm dân ngọc nghĩa. Hồi hay Rasul sallallahu alaihi wasallam គាត់បាននិយាយទៅកាន់ក្រុមរបស់គាត់គឺទៅតាមរយៈភាសាអារ៉ាប់ហើយដូច្នេះសម្ដីរបស់ Rasulullah ទាំងឡាយគឺជាភាសាអារ៉ាប់ហើយបើសិនជាយើងចង់យល់ភាសាចង់យល់សម្ដីរបស់ Rasulullah យើងគួរតែរៀនភាសាអារ៉ាប់ Dilla ana law tarjim nas mubashara asha la asha fa al-lugha al-arabiyya asas faham al-wahyain قلنا الوحيين القرآن والسنة ومعرفة أسرارهما واستنباط الأحكام منهما لغير المتمكن من هذه اللغة المباركة لا يمكن أن يستنبط من اللغة العربية أو من القرآن ولا من السنة ولا أن يعرف الأحكام. Được khiêm bình chân chứ Abdullah thà dương mình ai dùl khi xa Quran rồi có khi xa rồi bỏ Rasulullah bạn ấy rồi hô toàn thì dương nước chạy khi xa Arab sẵn. إذن لكي نبين هذا الشيء هذه الأهمية للغة العربية للمسلمين، لأن هناك أسباب كثيرة جدا الذي يدفعنا لتعلم اللغات، لكن لو نظرنا في جميع الأسباب يكون مشتركة في اللغة الإنجليزية والفرنسية وحتى اللغة الكمبودية مشتركة، لكن الشيء الذي يميز اللغة العربية هو القرآن. لذلك نريد أن نبين
هذا أشياء. كيف اللغة العربية مهمة جدا في فهم القرآن الكريم؟ أولا نبين حقوق القرآن الكريم. نسيت طويل خلصت شوية أنا أحاول أن أفهم من هذا النص. أنا ما بحبه من اسمه مو مكتوب على النص. أنا تبطئ حتى اللي المشاهدين يفهم شوية وأنا أسهل في ترجمة الكلام مرة ثانية. قلنا اللغة العربية أساس فهم الوحيين الكتاب والسنة، فبدون اللغة العربية لا نستطيع أن نستنبط الأحكام ولا أن نعرف أسرار القرآن الكريم. جيد. هنا قلت ها في سارة كي في سارة اسم كان مخط لما يجون في شين تراب كان سوين جول القرآن هاي نن حديث هاي جموي نن في سارة سين سين كان في سارة يجون من آي شين تجول في سارة القرآن نن في سارة حديث ما لاي. وجميع اللغات تقريبا يعني الأسباب التي تدفعنا لمعرفة أو لتعلم اللغات الأخرى أسبابها كثيرة جدا، وتقريبا جميع اللغات تشترك في هذه الأسباب، مثل لغة كمبوديا، لغتي مثلا، اللغة الفرنسية واللغة الإنجليزية كلها تشترك في بعض الأسباب، لكن اللغة العربية تنفرد عنه لسبب واحد أنها لغة القرآن وبها نزل القرآن الكريم. ភាសាទាំងឡាយនៅក្នុងពិភពលោកយើងនេះគឺមានលក្ខណៈស្រដៀងគ្នាទេមានលក្ខណៈសម្បត្តិឬក៏មានសារៈប្រយោជន៍សារៈសំខាន់ហ្នឹងស្រដៀងគ្នាចំណែកភាសាអារ៉ាប់លក្ខណៈពិសេសរបស់ភាសាអារ៉ាប់ដែលយើងដែលមានលក្ខណៈខុសប្លែកពីភាសាដទៃគឺដោយគាត់ពិគ្រោះបញ្ជាក់ខាងដើមហ្នឹងគឺជាមូលហេតុតែមួយគត់ដែលធ្វើឲ្យយើងអាចយល់ភាសាកូរ៉ានហើយនិងភាសារបស់ហាឌីសនៃយើងមូហាម៉ាត់សល្លោះអាឡៃហិវ៉ាសល្លាំمثلا لو نظرنا إلى حقوق القرآن الكريم لا نستطيع أن نفهم هذه الحقوق ونؤديها كما ينبغي إلا بفهم اللغة اللغة العربية. حق الأول حق التلاوة. أبي ديجين تين بيجاد تي في سارة نكنا القرآن تي موي كو كاسوت القرآن. إذن حق التلاوة، تلاوة القرآن من الحقوق الجليلة التي أمر الله بها نبيه محمد صلى الله عليه وسلم وأمر أمته، قال تعالى ورتل القرآن ترتيلا. حق من ذا أبدي جنكو تفر تجيب القرآن تموي نك صوت القرآن. الله بان برا نبي ربقوت من نكان سنا إسلام تان لاي أي صوت القرآن. បានត្រឹមត្រូវដូចអល់ឡោះបានបញ្ជាក់អញ្ចឹងនៅក្នុងសូរ៉ាអ៊ីលមូសាមមីលអាយ៉ាទី4សូមជួយកោឡាយ៉ាកូលឡោះអល់ឡោះបានថាវ៉ារ៉ាត់ទីលកូរ៉ានតារទីឡាគឺអល់ឡោះអាយជំរុញឬក៏បញ្ជាអាយអ្នកអាយណាប៊ីជាពិសេសហើយអ្នកដែលកាន់សាសនាឥស្លាមជាទូទៅហើយសូមកូរ៉ានឲ្យបានត្រឹមត្រូវវ៉ាមីណាលអាយ៉ាទីដាឡាអឡាعلى الأمر بتلاوة القرآن أيضا هي قوله تعالى إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين وشاهد وأن أتلو القرآن. فهذا أمر بتلاوة القرآن ولا يمكن لنا أن نتلو القرآن إن لم نكن نعرف حروف العربية ولم نتعلم اللغة العربية. هاي نحن وجدنا بالقطع عن صوت عن بين من ينكو الله بان តម្រូវបានបង្គាប់ឲ្យយើងនឹងសូត្រកូរ៉ានហើយយើងមិនអាចសូត្រកូរ៉ានបានឡើយដរាបណាយើងមិនចេះអក្សរអារ៉ាប់ឬក៏ចេះភាសាអារ៉ាប់ وقد مدح الله تعالى الذين يتلون القرآن يعني الذين تعلموا اللغة العربية ففهموها ثم تعلموا قراءة القرآن فقرأوا القرآن فقال تعالى فيهم الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به. وقد بين النبي صلى الله عليه وسلم أن الماهر بالقرآن مع الملائكة فقال مثل الذي يقرأ القرآن وهو حافظ له مع سفرة الكرام البررة ومثل الذي يقرأه وهو يتعاهده وهو عليه شريف فله أجران. يعني مع السفرة في الجنة ولا في المنزلة في الدنيا في الدنيا مع
ما هو يحفظونه هاي نحن القرآن نحن الله بان سسار تجبوه نحن سورة القرآن ترم ترد هاي نبي بان بجي أتيت نحن حديث نحن دل سورة القرآن بان لعو هاي تنتين القرآن كو مين تنع سا سما نن بوك ملايكات هاي جم سمرب نحن دل جي جيم سورة القرآن هاي ببع سورة كو بان بحلا بي تيموي كو بحلا رين القرآن تيبي كو بحلا سورة. وقد بين النبي صلى الله عليه وسلم وأوضح فضل قراءة القرآن، وهذا الفضل لا يمكن أن نناله إلا بتعلم حروف اللغة العربية. فقال: من قرأ حرفا من كتاب الله فله به حسنة، والحسنة بعشر أمثالها. لا أقول ألف لام ميم حرف، لكن أقول ألف حرف، ميم لام حرف، ميم حرف. يعني العشر الحسنات المترتبة على تلاوة القرآن ليس أن تقول مثلا ألف لام ميم هذا يعتبر حرف تأخذ عشرة، لا، عشرة ألف تأخذ عشرة، لام عشرة، ميم عشرة. نبي بابا جاءتها نحن حديث موي كو قطها نأ دال ويك نتالي نأ دال صوت موي بي ريكو موي أصار ពី Quran ហ្នឹងគឺ Allah ឲ្យ ប៉ះឡា 1 ហើយ ប៉ះឡា 1 ហ្នឹងគឺ គេនឹង ធ្វើ គេនឹង ធ្វើ ជា 10 ហើយ គាត់ មិន បាន និយាយ ថា Alif Lam Mim ហ្នឹងគឺ ជា អក្សរ 1 ទេ Alif Lam Mim ហ្នឹងគឺ Alif ហ្នឹងគឺ ជា រូប 1 Lam ហ្នឹងគឺ ជា រូប 1 ហើយ Mim ហ្នឹងក៏ ជា រូប 1 អញ្ចឹង Alif Lam Mim ដែល យើង សូត្រ ម្ដង ហ្នឹងគឺ យើង បាន ប៉ះឡា ដល់ តែ 3 ឬក៏ 30 អញ្ចឹង ឯង هذا حق الأول كما أسلفنا فلا يمكن لك قراءة القرآن إلا بمعرفة اللغة العربية وحق الثاني أيضا لا تستطيع أن تؤدي هذا الحق أيضا إلا بفهم أو بمعرفة قراءة القرآن حق الثاني هو حفظه إن لم تعرف قراءة القرآن كيف تحفظه فلا بد من حفظ القرآن أيضا هذا أيضا من حقوق القرآن علينا ولا يمكن أداؤه إلا بمعرفة اللغة العربية អំពីមិនយើងបាននិយាយអំពីការសូត្រកូរ៉ានដែលថាជាកាតព្វកិច្ចរបស់យើងទៅចំពោះកូរ៉ានហើយបន្តគឺគាត់និយាយអំពីការទន្ទិញកូរ៉ានហើយទន្ទិញហើយនឹងសូត្រវាចេញជាលក្ខណៈតែមួយទេគឺតម្រូវឲ្យយើងចេះភាសាអារ៉ាប់ទៅអាចសូត្រឬក៏ទន្ទិញបាន القرآن نزل علينا لنتدبره ولقد يسره الله لنا وبينه أفضل البيان فقال ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر قال ابن كثير أي سهلنا لفظه ويسرنا معناه لمن أراده ليتذكر الناس فهو كتاب سهل ألفاظه فهي سهلة عذبة تدعو قارئها لتأمل وتدبر والاعتبار والابتعاد ទី 3 គឺកាតព្វកិច្ចរបស់យើងទៅចំពោះកូរ៉ានគឺយើងត្រូវតែស្វែងយល់ពីអត្ថន័យដែលមាននៅក្នុងកូរ៉ានហើយដូចដែលនិយាយខាងដើមអញ្ចឹងនៅក្នុងការស្វែងយល់អត្ថន័យរបស់កូរ៉ានគឺយើងត្រូវឲ្យយើងចេះភាសាអារ៉ាប់ហើយដូច Allah បានមានហ្វីរម៉ានថាវ៉ាឡាកុមយ៉ាសរណលកូរ៉ានលិឌហ្គីរហ្វហលមីមុតតាគីរហើយ Allah គាត់បានមិនប្រែថាម៉េចទេហើយ គឺមានន័យថាកូរ៉ាន់ហ្នឹងគឺស្រួលយល់សម្រាប់មនុស្សទូទៅជាទូទៅនៅក្នុងកូរ៉ាន់គឺមានលក្ខណៈងាយស្រួលយល់បំផុតភាគច្រើននៃអាយាត់កូរ៉ាន់ហើយមានតិចតួចបំផុតដែលពិបាកយល់ហើយសម្រាប់តែអ្នកចេះដឹង بفهم اللغة العربية نستطيع أن نتدبر القرآن الكريم كما قيل أن الرسول صلى الله عليه وسلم كان إذا قرأ القرآن وقف عند آيات الرحمة فترحم عند آيات الدعاء يقف ويدعو عند آيات العذاب يتعوذ من العذاب فهذه كلها لا تمكن إلا بفهم اللغة العربية ទៅតាមនឹងការស្វែងយល់ឬក៏ការសេចក្តីគិតទៅចំពោះអត្ថន័យរបស់កូរ៉ានគឺរ៉ាសូលឡោះសល្លឡោះអាឡៃហិវ៉ាសល្លាំនៅពេលដែលគាត់សូត្រកូរ៉ាននឹងគាត់ដល់ដល់អាយត៍រ៉ហ្មាគឺគាត់មានចិត្តអាណិតស្រឡាញ់ចឹងទៅហើយបើសិនជាដល់អាយត៍ សុំទូអាគាត់សុំទូអាចឹងទៅគឺគាត់សូត្រមួយមួយហើយគាត់សេចក្តីគិតអត្ថន័យរបស់កូរ៉ានបកកាន់ចាក់តូប៊ីខលីមិនកាហ្វាឡានិតដបូ
فقال الله تعالى فلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. قال الشوكاني دلت هذه الآية على وجوب التدبر للقرآن ليعرف معناه، فلا يمكن كل هذا إلا بفهم اللغة العربية. وقوله تعالى ولو من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا، قال الشوكاني المعنى أنهم لو تدبروه حق تدبره لوجدوه مؤتلفا غير مختلف، صحيح المعاني قوي المباني بالغا في البلاغة إلى أعلى درجاتها. ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا، أي تفاوتا وتناقضا. والحق الأخير اللي سنذكرها حقوق كثيرة، لكن حق العمل به والعمل بالقرآن من أهم آيات إزاله، والحقوق الأخرى تبع لهذا الحق. إذن فالعمل به هو الغاية العظمى، لكن لكي تعمل به شيء في مكتوب، مثلا أكتب مثلا أخي عبد السلام يكتب شيء بلغة كمبودية، يأتي يقول أريد أن تعمل بهذه البنود، أكيد أنا لا أستطيع أعمل بهذا لأني لا أفهم لغة كمبودية. فكذلك القرآن لكي تعمل به لا بد أن تفهم، ولتفهم القرآن لا بد أن تفهم اللغة العربية. Kata pakai bahasa yang tibun tu jumpa Quran ke nampak dia yang sol hai, yang tanya hai, yang jol hai ke yang terfer tam. No, awak dah Quran ban mici tu kau ban ham mok jumpa yang ngok ni. Hai ka dah yang terfer tam awak dah Quran dah nom. Men ai terfer ban deh bahasa dia yang men ai jol pisah apa. Ia dah kemas selafna. Asbab awal dari yadfana anna durus al-lughat al-arabiyah anna al-lughat al-Quran al-Karim. وثاني سبب أنها لغة وحدة الأمة الإسلامية، يعني أمة الإسلامية الآن كما يقال قبل مليار مسلم، والذي يجمع كل هؤلاء يستطيعون أن يبادلوا الحديث فيما بينهم هي اللغة العربية. فمثلا لو أخذنا الحج تأتي إلى مكة مثلا أكثر من 3 مليون أحيانا، عدد كثير، لكن الذي يجمعهم كلهم لغة واحدة. مثلا أنا وهذا لغتنا مختلفة، لكن الآن نستطيع التواصل باللغة العربية، فهي لغة الوحدة ولغة التحدث بين المسلمين. سأريد جملة تيموي دل قطع يمكن كو تدين بسارم نن كي دل سارة بسارة كي جي بسارة قرآن كي جي بسارة بوه نبي يم هاي لا كنا بسارة دل يمكن كو تدين بسارة مول هاتي في نن كي ومن أسباب ذاتي تجعلنا ندرس اللغة العربية أيضا تعزيز التواصل بيننا وبين العالم العربي، يعني حيث تتحدث اللغة العربية أكثر من 375 مليون مسلم أو شخص حول العالم، سواء مسلم أو غير مسلم، كلغة أم. والذين يتحدثون غير ذلك قد يبلغ 200 كذلك، يعني 500 شخص تستطيع أن تتواصل معه بفهمك اللغة العربية. فهذا العدد يسهل عليك التنقل بين الدول، مثلا أي دولة تمشي على الأقل ستجد من يفهمك ويتحدث اللغة العربية بعدهم مسلمين موجودين. مول هاي مودي để dân cô để đem sản áp cứ bằng cao từng nét từng non đầu viên chân chỉ đạo hãy để dân đang hơi thở thì sao mới cứ miên mình nơi và hai chỉ chất buôn rồi viên này nọ để dân phía xa áp hay là về để dân thôi đừng nói để cần và tên nam mùi là không chúng ta một hai pp tên là để dân phía xa áp nữa cứ dân xua là không cao từng nét từng non cho mình cụ thể và sau đó sau đó
ثالث رابع السبب الرابع أيضا المستوى الاقتصادي. فالمنطقة العربية تتمتع بموارد طبيعية فهي قبلة الباحثين عن الثراء وإقامة المشروعات الاقتصادية المربحة، وهي أيضا مقصد للأعيال العاملة. فهناك كل الدول يأتون من ناس يأتون من كل الدول للعمل في الخليج. فالذي يفهم اللغة العربية يسهل عليه هذه الأمور، صحيح. يعني هو غير الذي لا يفهم اللغة العربية. مهم جدا قط لبي أمك سيدا كاتا تون كاروك سي جنون برو نكنون كتي هرب من جنون داجي كتي نامين كي يمي سرو خلق كاس فاي نو ناي كو جنون هاي مجان جم سنراب ở جبال هم تون يم كتا تا تون جنون جيك اي تا تون جبال نبوا رب تا بيسا ولي بان هاي بيس نا جنون في چان كي برا بيسا ولي. يعني شخصيا إذا تعلمت اللغة العربية ماذا أستفيد شخصيا؟ أولا على بعض ما أسباب التي ذكرناها كلها فوائد، إذا ممكن تحوله إلى فوائد، يعني إنما أفهمه أفهم اللغة العربية، أستطيع أتحدث مع الناس، مع مجموعة من الناس، لكن إضافة إلى هذا في فوائد شخصية أخرى. أولا يمنحك القدرة على طرح أفكار في دقة ووضوح. ما الموضوع هني؟ أما يمكن يكون يجي يوم بي فايدة ديكو بيجاوب سرعة بيجاوب ديكو مول حد يجي يكون تدين في سرعة ده يكون ما نيجي نعمل هاي من طبعا يكون يجي يوم بي حال بيجاوب ربع يجي ده جينا ديب سرعة سرعة بقول أثما يجي كل أي من ما نجي لا كنا تقول ده في مول كده في سرعة cứ chỉ pizza để thôi ở dương nghi sư hồn bình chanh cũng nhất đi coi bình chanh tôi sẽ nát tam và dạ pizza mình khi mà ta lập đến nốt cái lũ là yani yếm nách cái lũ đó là ta hệ cái افكار cái phi địa cái mô đồ và cái đó cái gì yuti cái مصدر اخر للتفكير لان كما قلنا اللغه اساس التفكير فانك اللغه الكمبوديه تفكر بهذا وتفكر باللغه العربيه ايضا فانت بتقدم على من يفهم لغه كمبوديه فقط او لغتي مثلا اللغه الغينيه قد هذا بيد يجي في العرب يجي اي سوين يل كنت ثاني ثاني سيم سيم في سيفال ده سي في العرب هاي ده بينو يجي نين مين كنت ឆ្នៃ بدل ឬក៏ كنت ويجي مين ច្រើន ជាង អ្នក ដែល មិន ចេះ ភាសា ثاني يشبه رغبتك في التعبير عن مشاعرك وطموحاتك وأحلامك بشكل يثير تعاطف المتلقي وتفاعله معك. يعني إذا فهمت اللغة العربية يجعلك يشبه رغبتك في التعبير. اللغة العربية ما كلمات الكثيرة يجعل كتل ترقب، يعني ما يكون عندك مشاكل في التعبير وفي الأمور الأخرى مثلا. تعبير عن أحلامك وطموحاتك، وإذا كنت تخاطب عربيا بهذه اللغة يتعاطف معك مثلا. مثلا تستطيع تشرح مشاكل بلدك للعرب، مشاكل المسلمين هناك في كمبوديا مثلا، تستطيع تشرح لهم ويتعاطف بدل ما تشرح له بالانجليزي مثلا. نغاي قلت ها نبي دي جيم في العرب كي جيم اي بو اسراي في او دي نو كنت جيم او دي نو كنت جيم تشين مو كران مين ភាព تلوم تولي جيم كان دي جيم من جيم في العرب هاي جي بيسه نبي دي جيم بو اسراي كنت របស់ جيم ឬក៏ او دي نو كنت جيم របស់ جيم تكان جيم جيت العرب ពួក كي នឹង ចាប់ អារម្មណ៍ جيم ឬក៏ មាន ភាព គេ ហៅ ភាព ស្អិត រមួត جيم كان دي جيم និយាយ ទៅ ពួក គាត់ جيم ភាសា អង់គ្លេស يقدمك للآخرين كرجل مثقف صاحب أسلوب جذاب في الحديث كما يلاحظ يعني الذي يفهم اللغة العربية حتى بين متكلمين اللغة العربية الذي يتقن تماما تجده إنسان جذاب كل ما يحبه هكذا لحلاوة حديثه وجذالته وجماله سبب لا ده بوكاي في سارة كلام كمين في تأتين نبي لكون يجينا في سهنا كنون تمان ده كن يجي في سارة ويعزز كذلك من ثقتك في نفسك من خلال قدرتك على تنظيم أفكارك وعرضها بمستوى عالي من الأداء اللغوي.
វានឹងផ្ដល់ឲ្យយើងមានភាពទំនុកចិត្តលើខ្លួនឯងនៅពេលដែលយើងរៀបគំនិតរបស់យើងនឹងមិនចាញ់មកក្រៅទេតែតាមរយៈភាសាអារ៉ាប់យ៉ាងណាក៏ហូរីយ៉ាទុតារីមានខ្លាលឥស្តិខដាមមុតាឡាហ្វាឌូហានីយ៉ាដាតាលីហាតិនបតេកាវលម៉ានីឡាមីហ្វាកាម៉ាយូការានណឡូហ្គាអារ៉ាប៊ីអាហ្វាណឡូហ្គាឡៃឡាតាហ្វាមឡូហ្គាអារ៉ាប៊ីម៉ាសាឡាហ្វីបាឌលអូមូរអាលហ៊ីមអានាម៉ាហ្វាមឡូហ្គាមូឌីឡាគីវឡាហេឌីអានីអេសតាទីអានីអត់ធ្វើយើងអាចរៀបរាប់បាននៅពេលដែលយើងចង់និយាយចេញមកហើយខ្ញុំប្រាប់គាត់ថាមែនទេនេះដោយសារតែភាពខ្សោយរបស់ខ្ញុំនៅក្នុងភាសាខ្មែរនេះគាត់និយាយមកមកហ្វាមកលីលូហ្គាអារ៉ាប៊ីអ៊ីឡាមវ៉ាសិដាតិកាលីកាតិយូម៉ាគីនូកាមីនកាតអាឡាហ្វីគូទូបីមូអ៊លាហ្វាហោលលកូរ៉ានអ៊ីលការីមវ៉ាលហាឌីសវ៉ាអ៊ុលូមអ៊ីលអឌីនីយ៉ាមាសាឡាមអៅសាកាហ្វាតអៅគូទូបីមូទារជាមាអ៊ីឡាលូហ្គាតិលអារ៉ាប៊ីយ៉ាយ៉ាគូនីនដាកាមាសដារសានីលលការ៉ាمثلا الذي يقرا بلغه واحده والذي يقرا بلغتين اكيد فرق شاسع بينهما صحيح كنت انا بيت يجيء جه بيسا عرب هاي اي ان بيسا اي ان سفه بيسا عرب بان مين ធ្វើឲ្យយើងមានឱកាសច្រើនជាងអ្នកដែលមិនចេះភាសាអរ៉ាប់ព្រោះយើងអាចអានសភៅដែលគេសេជាភាសាអរ៉ាប់ដែលមានចំនួនរាប់មិនអស់ទេច្រើនមែនតើហើយគ្រប់វិស័យគ្រប់ជំនាញនិងគ្រប់រឿងទាំងអស់នៅក្នុងអ្វីដែលយើងចង់អានفيسهل لك التناقل بين الدول العربية البالغة عدده 22 دولة يعتبر اللغة العربية كلغة رسمية في 20 دولة أو 22 دولة هكذا فلو تفهم اللغة العربية يسهل لك التناقل بين هذه الدول هذا ذكرنا إيه هذا ذكرنا صحيح قلت ها نبدأ جنجة في سعرب جنجة أي تفور من هذا كانت في عرب جيجران دائما جبك بحي تاكي من جول جيجر وجنجة من أي جول جيبان ويسهل لك كذلك أو يتيح لك الاطلاع على الثقافة العربية والفنون العربية يعني كيف كان العرب يعيشون يضيف إليك شيئا آخر يعني مثلا تسري تطلع على فنون العربية الكثيرة مثل البلاغة والشعر والمسرحيات والروايات وقصص ដោយខាងដើមចឹងគឺនៅពេលដែលយើងចេះភាសាអរ៉ាប់យើងអាចអានសៀវភៅជាច្រើនតកតនឹងជារឿងឬក៏ប្រវត្តិសាស្ត្រផ្សេងៗជាភាសាអរ៉ាប់ وين تيك لك كذلك التعاون والتعامل مع عدد من الوسائل الإعلامية اللي في لغة العربية تستطيع أن تعرف أخبار الدول العربية من خلال إعلام العربي وكذلك أمور التكنولوجيا يساعدك في فهم هذه الأمور أيضا هاي ដូចយើងនឹងហើយថានៅក្នុងប្រព័ន្ធអ៊ីនធឺណិតឬក៏នៅក្នុងប្រព័ន្ធsocial media គឺនៅពេលយើងចេះភាសាអរ៉ាប់យើងមានឱកាសស្រាវជ្រាវនៅវិបលជាដើមដែលអ្វីដែលយើងចង់ដឹងនឹងជាភាសាអរ៉ាប់ស្រាវជ្រាវភាសាអរ៉ាប់ហើយវាធ្វើយើងងាយស្រួលក្នុងការស្វែងយល់អ្វីមួយដែលយើងចង់យល់នឹងទៅតាមភាសាអរ៉ាប់ بدي لك ان خلص إيه فهذا أهم الأسباب التي تدعونا لتعلم اللغة العربية وإن كان ليست بلغتنا فنتعلم اللغة العربية لهذه الأسباب فأحس نفسي وإخواني من كمبوديا طلبة وأساتذة وطالبات أحسهم على تعلم اللغة العربية لأنها لغة القرآن ومحاولة التحدث يعني أي لغة لكي تتقنها لا بد أن تتحدث أركان فهم اللغة اللي ذكرناها في البداية مثلا قلنا في مخرجات وفي مداخلات فمن مخرجات الكتابة والتحدث هذا من المخرجات فلا بد أن تحاول تتحدث وتحاول تكتب وتعبر عن نفسك في ورقة خذ ورقة أو في فيسبوك اكتب أي شيء المهم تعبر والمهم تتحدث وتستمع إلى الذين يتحدثون اللغة العربية وما معنى هذا آخر ما وجدنا عن مقدمه لكم سنقرأ بعد التعليقات ونؤتيهم فرصة إن شاء الله كنت نجيتها قد جمرين
tang khluon kot toal tang nat ngok ni dai kompong ta tam dan sdam nung oy rian pisa arab hai oy chok chet tok dak te puok ka saksa pi pisa arab tu bai chi pisa arab mon man chi pisa robos jeung khmuat ko doy pontae doy mul het dai kot ban leuk lang khang leuk nung tang os nung keu jeung puo tae rian pisa arab hai lou mo dol la ti bachap hai hai khnyom nung an comment mu jumnuon hai ba san chi nat ngok ni min samnu rue ko min jumngal ai aich sue kot ban vitali Yakul sot mua dah ni. Semleng men cebah. Sot mua dah. Semleng men cebah. Ku nak mikro ni. You read and start ke dema. Mikrofon. Mikrofon. Tunggu kena ke dema dah. Jangan kau bilang. Yakulun. Anna ni atahaddas. Bilu wa kamer. Isyakul jayudin. Nakin arif nafsi anilis tu jayudin. Bilu wa kamer. Maaf isuan. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Tengok ni je mau tahu tipe cawai bahasa je nak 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 nur ke cang suai suban. Yang neng min pe peram nanti dan bih lain semua. Maaf isuan. Maaf isuan. Maaf isuan. Maaf isuan. Izan Abdullah mahu nasihatuka ala khairah lil mushahidin wal mushahidat al-kiram an nasihati al-akhira an nata'allam al-lughah al-arabiyya awalan nanwi biha al-ta'allum nata'allamha lita'allum li fahmi ad-din al-islami wa li nail rida Allahi bi hadha al-shay li'anna kama huwa ma'lum طلب العلم الشرعي له فضائل كثيرة فأطلب أو أنصح إخواني أن يلتزموا وأن يجتهدوا في طلب العلم في تعلم اللغة العربية حتى يتعلموا القرآن الكريم ويفهموا الدين فهما صحيحا ແລະຕັດຕະວິໄດ້ບໍ່ແມ່ນອັນນັ້ນອາຍານັ້ນເພິ່ນໃຊ້ໃຊ້ນີ້ມັນບໍ່ຄັນລະສດກະລັບນັ້ນຊິຕຄຸນຊິພາສິດພາສິດວ່າປະຕິປະຕິຖ້າຕາຍາພາມຸຍຸຄົນພາສິດນີ້ໂອເຄໄປບໍ່ອັນນັ້ນສອງບໍ່ຕ້ອງລົງກະລະບີ້ຫັ້ນແຊ່ນກາຫັ້ນແຄ່ນະສິຫາລະບໍ່ພໍຈໍາຕາຍນັ້ນກໍຈໍາອາຍຍິງຕຶກອອກນີ້ນັ້ນຮຽນພິສາລະໃຫ້ຍິງກູຕາຍນັ້ນມັນແມ່ນ ដើម្បីឲ្យគេដើម្បីលិលាពីយើងរៀនលិលាពីដើម្បីយល់ពីកូរ៉ានដើម្បីយល់ពីអ៊ីស្លាមនិងដើម្បីឲ្យយើងនឹងសូត្រកូរ៉ានដើម្បីនឹងស្មានយើងឯងនឹងយើងត្រូវការប្រើភាសាអារ៉ាប់ច្រើនជាងយើងរៀនក្នុងគោលបំណងបែបហ្នឹងដូច្នេះនៅពេលដែលយើងរៀនទៀតយើងត្រូវរៀនចេតនានៃការដែលយើងចង់សិក្សាត្រូវគឺគេនឹងឲ្យប៉ះឡាយើងគេនឹងដល់នៅបរិកម្មមកពីពួកយើងរបស់នេះអក្សរសាស្ត្រហើយមកពីហ្នឹងមកពីហ្នឹង អរគុណហើយអរគុណទាំងអស់អ្នកទាំងអស់គ្នាដែលបានតាមដានពីដើមមកដល់រហូតដល់ចប់ហើយយើងនឹងជួបគ្នានៅវីដេអូក្រោយទៀតហើយជាមួយនឹងចំណងជើងផ្សេងទៀតហើយប្រហែលជាជាមួយនឹងមិត្តភក្តិរបស់ខ្ញុំផ្សេងទៀតអ៊ីនសាឡោះហើយខ្ញុំសូមបញ្ចប់ដោយអាឡោះវ៉ាអាឡៃគុមសាឡាមវ៉ារ៉ាហ្មាតុលឡាហ៊ីវ៉ាបារាកាតុ